السلام عليڪم پيارا دوستو هي منهنجو پيارو دوست آهي ستار لاڙ هن فلمي حساب سان پنهنجي اسان جي سنڌي فلمن ۾ هڪڙي جدت اها آندي ولن جي ڪردار ۾ ايڏو معنيٰ هڪڙي ميلوڊي جڏهن موت جو نالو مجو يا ڪنهن فلم ۾ ايندو آهي ته ماڻهو ئي پريشان ٿيندا آهن کي ڪاوڙ لڳندي آهي ته هي حقيقت ۾ ڪنهن کي ماري ٿو ته هن پنهنجي حوالي سان سنڌي فلمن ۾ جيڪي جدت آندي منهنجو پيارو دوست عبدالستار لاڙ صاحب توهان سان ٿورو مخاطب هوندو ۽ اسان ڪٿي آهيون اهو به توهان کي ٻڌائيندو. السلام عليڪم يا علي مدد جيئي سنڌ جيئي لطيف جيئي لطيف جي ڌرتي جيئي لطيف جي ٻولي اميد آهي ته سڀ دوست خوش هوندؤ آباد هوندؤ ۽ اسان هينئر موجود آهيون پنهنجو ميرپور خاص سنڌڙيء جي لڳ ڪنڊياري ڪنڊياري کپرو به ويجهو آهي اسان کي ۽ اتي موجود آهيون اسان خادم کوکر جيڪو اسان سنڌ جو نالي وارو فنڪار مزاحيه جي دنيا ۾ هڪ نئون موڙ ڏنائين خوني ماڻهو ڪتر ڪتر ايتري ڪتر ڪتر ڪيائين اٿس ٻڪري به ڪونه ڪتر الاء ڪاڏي گيا. اٿس ٻڪري به نه. بابا ڪتر ٻين جي لاء ٿا ڪيون نه ڪتر ٻين جي لاء معنيٰ کلايون اسان ٻين کي اهي جيڪي ڪتر ڪتر آ اصل ۾ سنگت اها سنگت کلائين ٿا محبتون ٻين کي. هونديون آهن اصل پيار هوندو آ توهان سنڌ واسين اسان سان حد کان وڌيڪ محبت ڏني وڏي آهي پيار محبت ڏنو ڏني آ آهي توهان ايڏي محبت ۽ ڏني آ جو اسان معنيٰ توهان جو هڪ ٿورو به حقيقت ۾ لاهي نٿا سگهون. الله الله جو حبيب ڪندو ايترو چونداسين هميشه آباد هوندؤ ڪڏهن ڏکيو ڏينهن نه ڏسندؤ زندگي ۾. ۽ اسان کي به دعا ڪيو ته اسان به ڏکيو ڏينهن نه ڏسون ۽ هي مجو هي پٿر دنيا ۾ هيو هي ته آئون ڄائو آهيان ائين ئي ڏٺو آهي ته مولا حسين کي کي وڏي آمين حياتي ڏي آمين آمين ۽ ائين ئي هجي ايتري ئي عمر ۾ هجي آمين. ڇو جو آرٽسٽ ته ڪڏهن پوڙها ناهن ٿيندا باقي جسماني طور تي يا ٻوٿ جي حساب سان جيئن 2024 جيڪو آهي سو آيو آهي نئون سال ته اسان جا ٻوٿ پراڻا آهن مثال ڪو نو ماڊل ٻوٿ ڪو اها ئي اٺ ماڊل نه سائين ٻوٿ پراڻو ٿيو نه معنيٰ ڪو نو ماڊل ڪو 2003 ماڊل اسان جا ٻوٿ معنيٰ اهي ئي اهي آهن 2018 فرق نه آيو فرق نه ايندو جيڪي چٻا سٻا آهن اهي ڪجهه به نه ڪو رپيئرنگ وغيره ڪرائجي پوء ٿي سگهي ٿو باقي نه ٿيندو مولا حسين توهان کي خوش رکي جتي رهو خوش رهو آباد رهو آمين آمين ۽ هي اسان پنهنجي ولاگ وغيره ان جي ڪري ٺاهيندا آهيون جيئن ته اسان جي دوستن کي اسان جي خبر پئي ته اسان ڪٿي آهيون ڪهڙي ڪنڊ ۾ آهيون توهان دوستن سان رابطا ٿي سگهن محبتون توهان جون ۽ سڄي سنڌ پنهنجي آ سڄي سنڌ پنهنجي آ ان جي ڪري ته زاهد شيخ صاحب جا ڪجهه لفظ آهن. ها. صدين کان هي زاهد سفر منجهه رهندا. واه واه. صدين کان هي زاهد سفر منجهه رهندا. منهنجا گيت سنڌ جي مٽيء جون صدائون. ها ها. امڙ سنڌ تون هيانء هاري نه ويهجانء. جيجل سنڌ تون هيانء هاري نه ويهجانء. هائي. اڃا زنده آهيون اڃا زنده آهيون. اسان سان ته پنهنجن ڪيون بيوفايون. ها ها. شاعر چوي ٿو، سوچجو ڪنهن تي آ. اسان سان ته پنهنجن ڪيون بيوفايون، ٻڌايون ٻڌايون ته ڪهڙيون ٻڌايون. هائي هائي. بس امڙ سنڌ تون هيانء هاري نه ويهجانء، اڃا زنده آهيون، اڃا زنده آهيون. هائي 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 جيئن هو منظور صاحب جو هڪڙو گيت آهي، شاعري ته الائي ڪنهن جي آ ته هيء سنڌ جي جيڪا ڌرتي آ، هن ڌرتيء سان مون کي پيار آ. هن ڌرتيء ۾ منهنجي ممتا آ، هن ڌرتيء سان مون کي پيار آ. هيء سنڌ جي جيڪا ڌرتي آ، هن ڌرتيء سان مون کي پيار آ. هو هيء تنهنجي منهنجي سنڌ آ، هي تون منهنجي تنهنجي سنڌ آ. جيئي جيئي سنڌ جيئي تنهنجي منهنجي جند جيئي سدا وسي سدا جيئي هن ڌرتي تي مونکي ناز آ ته هن ڌرتي جا اسان ڄاوا آهيون سڀني سنڌ جي ڄاولن کي السلام عليڪم اسان جو سال ته محرم آهي پر هي انگريزن جي حساب سان اسان به انهن سان گڏ هون ڇو جو انهي جي ئي پويان لڳڻو آ. ان جي ڪري پويان ته ناهي لڳڻو، پويان ته آقاء دو جهان جي لڳڻو آ، پر دنيائي حساب سان جيڪو آهي سو سسٽم لڳو پيو آهي اسان جو ته سڀني دوستن کي 2024 جو هي جيڪو مهينو آهي انشاء الله سٺو لڳندو ۽ اسان کي به سٺو لڳندو، مجو کي به عشق ٿيندو. اهو ڀلا عشق هن سال جو ڇا ٿيو توهان جو؟ هن سال ۾ ڇا عشق ڪهڙا ڪيا ڪهڙا ويا ڇا ٿيو سچ ٻڌاء سچ ٻڌاء ابا ابا ابو ناهي ابا ابا ائين نه ڪر ابو ناهي مانجو. اهڙي خوني ماڻهو اهي. ابا ائين نه ڪر. زور اٿو الله جي قسم زوراور اٿو زوراور اٿو. ابا مانجو ته پيء نه پنهنجي ٻچي کي نه ٻڌائيندي. مولا مولا خوش رکندئي خادم تون اسان جي سنڌ جو هڪ سونهن آهين سچ پڇي سنڌ جو سونهن آهين سمجهئي نه سائين تان چشمو پايو ههڙو ٻوٿ سنڌ جي سونهن آ سائين ڪمال ڪري ڇڏيو آ چشمو آهي نه ابا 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 سچ ٻڌاء عشق جو ابا ابا نٽاء نه هئي هئي ابا ابا ڇا ٿيو ابا. ناراض نه ٿي هڪ ڳالهه چوان. ابا ڙي. ناراض نه ٿي هڪ ڳالهه چوان تون مون کي ڏاڍي وڻندي آن. هائي هائي آه. ڪري مست ڇڏيندي آن مون کي جڏهن نيڻ کڻي تون ڏسندي آن. ناراض نه ٿي هڪ ڳالهه چوان تون مون کي ڏاڍي وڻندي آن. تنهنجو حسن مٺي لاجواب آهي. تنهنجو حسن مٺي لاجواب آهي تنهنجو پيار ملي اهو خواب آهي رڳو توکي مٺي مان ڏسندو رهان جڏهن ويس نوان تون پائيندي آن ناراض نه ٿي هڪ ڳالهه چوان تون مون کي ڏاڍي وڻندي آن. واه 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 معنيٰ ان جو مقصد ته معنيٰ عشق تهان ڪيو آ ۽ هلي پيو اهو سسٽم ائين نه ادا. بابا بابا اصل ۾ ڇا آهي ته محبت جيڪي آهي نه بابا. جي بابا. هر انسان کي محبت آهي. توهان کي به آهي. محبت ڇو ناهي الحمدلله مون کي محبت توسان آهي نه پنهنجي سنڌ ڌرتي سان آهي سنڌ جي مارون سان آهي. نه نه اهو ته آهي هوء محبت جيڪا. ها اها محبت به هاڻي جيڪڏهن چئون ته نه ڪنهن نه ڪئي آهي منهنجا بابا. اهو معني نه آهي جيڪي هاڻي جيڪڏهن نالا هاڻي هن عمر ۾ ٻچن ٻارن سوڌا محبت گهر گهر پادر کارائي تنهنجو چوڻ جو مقصد معنيٰ هروڀرو ظاهر نه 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 الله تعاليٰ کوڙي وارو تون ته سدائين معنيٰ جيڪو آهي سو ڪٽڪي ۾ ئي. ڪتر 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 تون ئي سدائين ڪٽڪي ۾. سدائين آباد هجو خوش قرب لک ٿورا لک احسان مولا سڀن کي سلامت رکندو آخر ۾ غلام شبير سمي صاحب جو هڪڙو گيت ياد اچي ويو شايد تبسم جو ئي آ مان سمجهان ٿو واه واه چئي توهان کي ٻڌائيندم ڪالا باغ ڊيم جي سازش کان پوء.